السلام علیکم بچے وعلیکم سلام بابا روغلے سول جری دا بچا خیر جوڑے جوڑے الحمدللہ اچھی تخوی بچیا خبرم داس کولا کنا د کمی چمیور پٹی دی اور د کم دے تراک پٹی دی دم تن نار تھوڑا کول پکور دی ہزا ک چمو تو پسار دی نور بھی سو کوی اپل اخو تلیم کڑے کنا ہاں بابا دا بک خیر اسدا ہم تو پسار دی دا بکونن ننی ختمو صحیح بس بالکل انشاءاللہ دا بک بارہ پٹی پکے پکے تعلیم پوکو مستقبل کی متخص جوڑی رستہ بھی تو نا مارو خانے کے تعلیم ختم کرے کنا اے تو تعلیم میں مکس پیدا نو پروفیسر جوڑ شوے نو ڈاکٹر جوڑ شوے نو انجینئر جوڑ شوے دا دے پ تو پل گوائی کی نور نور تو پیدا صدی کی ٹٹو ٹماٹر لڑا درے ہے تو نور سے ہوٹل کوربر کے بس تے کوربر کے تو تعلیم تے سمس کلا ضرورت نہیں من تعلیم تو ضرورت نہیں تم دخبل پٹی کو بابا ہاں واو بابا تا خا خبر کے منتظر بچی دمو خراب شوی دی او د چے وکڑ تعلیم کڑے چے وکڑم ہاں ما اس کلا نہیں ضرورت تا سات نہ خپل سان بس منتظر پیسہ پیسہ پیداش نہیں اس پیدا نہیں بچے دس بکے سب چار چیز کبھی موت پیسہ بس بچی نور تعلیم پری دوا بابا پیسہ بابا بابا ہاں مرغا بھی سر نور زولا ابیس مو وشتو استر کی تر نول گی دو ہو بچے دا جی چے وگر دا ابھی سو کی چاکور والا دے نا بس کی بچے بابا ودلے دو خپل بچے انجام مارے تنے چھ دا سکول کی داخل کو کدی تے موبائل چے پے بستو ور کڑے اولور پے مو پین ور کڑے نن بو دا حالات نہ لیدن ہاو بچے زنا زنا خبر دی کشن ہم پٹی کر مو تو سو سوچو چھ دی ابدا سے کور کے نو خمو سے کھپٹے کور کولو او نا ہم پ خدسن کہ ہمر سی چھ خد نر بول دو میلم پا دے چھ ہلو لہلو رو پیجن آرام آرام پیجن دی رضا چھنے دا بچے تو تاسکول کے پخپلا داخلو